قوشلار ماهنیسی، سولفژین اؤیره‌شک. اول میزانیمیز ر، ر. ایکی دنه راست چپ رده ووروروق. آرام صورتده. سونرا اوچونجو بارماغی لا پرده‌سینه قویوروق. بیرینجی ده سولدادیر. راست چپ یئنه ایکی دنه. پس اولدو ر، ر، سونرا لا، لا. بو حالت. بو قسمت قوتولاندان سونرا اوچونجو بارماغی گؤتوروروک. بیرینجی بارماق سولدا. فا دا اوست بارماقدان ایشله‌ده‌جک. سول، فا، سول. تام‌تارا. راست، چپ، راست. تام‌تارا مضرابلاریدیر. ایکی دنه راست، بیر دنه چپ. سول، فا، سول. سولدا بیر دنه مکثیمیز اولور، سونرا فا، سولو سریع ووروروق. سول، فا، سول. پس اولدو.